مال نجوه مسبل سجنا حبيرو نيرترا منجستي وجي كان تبكى حز خي وجهك مجارسي إثيوبيا دلو خناتات تتقيسين يرد باش تدقم لقالها عدوا علو الكلام حالتي كابا خايز قنطات وراد دايهاتكم عيل مالتنا عداق حمس من سيتلعينو كيرن دعلهم يلو ببترسخون بغزمس مبرار مالتيو سلام كبرات تحتاتلتي كما يتخونوا لمون هلونا زراربن زعبا حيزلكم وتعزلوه فاقهم نزي فيديو زي لا يقولكم بمجمار كسامو داتا مدبي مساي صنحو حدشتي نزي channel زخونكم سبسكرايب بمبار بيتسبكون بموال نبت فلاماي فيديوسكي قوصدكم حبيرنا نكاتاتل إثيوبيا دلو خناتات تتقيسين يرد تزحلفه أبزي من الباش تدقم لقالها عدوا علو أنا خوينا تاين دلي خوينا درينا نفلت خوينا دلي مغنيات يبلنا ناتكم قدايونا يكون أنا أبدي قدايكم آتيهم كمزة أمثلة هو كد فتر دناوس نجار دوابلوه ساعات كي أخلو قلو كي تبالا شو قلو نجار فالكان يكونني يختبل قبوي تي ده دلي نجار قديمه وانت قيسين يرى مسنا إمارات تاساشر مسين يرى أديس أبابا دلو سرعات كهل قدام النتات الله وندحرك سرح دليو قدام النتاتو قديفو أبزي يدلي وقداي آتيو هو كد فترة المغنيات انتايو يدلي كاليو كم دا مثلا نقر يدلي تقوانا يجربان نامسخان طواوغا ذا خبابنا حل خلاقيو وقدا سنة نقول تدالينا خنصنا حلنا تبل حنصاب ودب كنا حزينا حنصاب تنبلنا كلا غمزيلنا نتانيا غمزيلنا هذا غمزيلنا أيدليكم ذا تعمل أختم علتي دبلوماسية فشق نابلكا بقاطعميتا تبدقس ترحيبكا سلام سلت تبالكا سلد وسدكا يكونن كمزيهم دا مسلو حدقاتاتكم وصخلو أيفعلون أيدلينا نخطبل أود أدريكا دبلوماسي كتسرح وتكل لك بزي جميرنا يدلنا هذا نبلا دلنا دقاقمنا نبلا إرتراهم تحسب الله إرتراهم تقبر الله تقني خمسة أبدا أيدليكاني نسب كتدناقر يتغلنا نسب حسيقات كتجاجوني بالكان صباح نقول صعبين مسمسن صعبين كتجانن بالكان صعبين كي مسخول حجي دوابل هذا أبغضبنا مالتي اوكي خمزي كتسمعوا صنعكم نايكو بريزنت إسياس قدم حجي تزاريبو زنبرئي نسلك خمزي سمعكم عدي وعالو ترائنا خنبل نخيل مخنياتو نا إثيوبيا منغستي أب أديس أبا زلو كسرح تقوينو ناتو قدامنا كسرحهم زقبهم بزح نقر سلو زلو أو آتو كيري سرحي قبل تسانيحو اوكي خبرات تقاطعتلتي ازي خبرنا نابز قص الفيديو خوصدكم كل خوخا كنف حاوناوين ابزي قربا معلتات زوصو حدش فيديو لو كنف انت ايزبل ابتي مغلصيو سلمنت اينا اي تحقدا ناي بعل جيتاچو ردا وي صادقان زبلو زلو تحقي خالي مخنيات حزب تግራይ زمورصو مس حزبي ኤርትራ حاونا داغماي نابكينا تايناتون سلازي بآخر نصنا زلو بأبي أحمد نحنا أين قبولنينا إلهم سلمنتا إزي حقي جو أيكونني وي تخكلنيا مرجع دو أيكونني سلمنتا جيجا مرجع خم تمرصو جيجا مرجع خم زمرصو أبزي وأودي قوم زلو إزبل كم فحونا بزخنسكي نابكم فقوستكم حبيرنا نكتاتل نجوه مسبل سجنا حبيرو نيرترا منجستي وجي كان تبكى حز خي وجهك مجارسي كابزي زول سرح دا يمدل يمزم سرعة زيادة دا يتخكل نعوم تتخكل نعوم وي تجارو مسبل سجنا خوينا نيرترا نوكا وي إرترا مسبل سجنا خوين نتجراي كوكا زي يتخكل نعوم نتجارو زتأكم جن كاب إرترا خي تكوسكا مجبار ناب إرترا أيتوكوسم بسلامة ومنجدي سجم يتفتح مبال كافزي زعبي بوليتيكا وبالجا يلا نفوت تزول أبي أحمد أمارة صفون كل هون هزب تقرأ وي مساي تسليفكا ناب إرترا خير كجونسايد تفتصل وي مدمان تحزيف قلنا وطي أو أحد حد كاتقتل تدامري عين الدامر سلازي كاب إرترا خي تكوسكا مقوار كدامر بس إرترا زلك أتسجن بلزم نختفتح من متشاو كلاي إرترا حجزة كمجبر أزيد أمو زي كويت بايزوي تزعله لنا إثيوبيا منجز تحمام زي
ነገር ግን አውዚ ዞዚ ዝንሄ በትክክለኛ በኮንፈረንስ ናብ ህዝብ ወሪዱ በአግባቡ ምርዳእና ተኻለ ናይ ፖለቲካ ሕመቅ በሎ በተለይ ሚዲያን ከባቢ ዘሎ ናይ ትግራይ ውድቀት በቃላት ስለ ዘይግለጽ ጸላእቲ ገልቢጦ ንዕኡም ብዝምቹ ታሪኽ እናፈጠሩ ይውዕሉ ማለት እዩ ኣብ ትግራይ ዘሎ ሕመቅ ኣብ ውሽጢ ትግራይ ዘሎ ሕመቅ ባይዘው ናይ ደብረጽዮን መንግስት ተሓታቲ ደብረጽዮን እንዳይበር ብልጽግና እውን ይተሓቶን ኢሳያስ እውን ይተሓቶ ግን ብሓፈሻ እንተሪኻዮ ትግራይ ሻዕብያ ይመሓድሮ ከም ዘሎ ናይ ገበርካ ታሪኽ ትፈጥር ደጊምካ ተዛረቡ ከለኻ ድማ ብዙሕ ሰብ ተዳናግረሉ እቲ ተፈጠረ ናብ ሰላም ምምጻእ ከይትኮሰካ ምግባር ጸላም ምቅናስ ካውዚ ንዓብስ 13 እኮ ዘይተገበረ ነገር ንሱ እዩ ከዓ ህዝቢ ትግራይ ዋጋ ክፊልዎ ኦፍ ኮርስ ምክንያቱም ብልጽግና ታብዛኒ ፀገምተ ዘይተፈታሐ ቀደም ዲስ መቀላአት ይማለወ ስለዚህ ንምንታይ ብልጽግና ከአቱ ንምንታይ ምስ ኤርትራ ዘለኩም ኩነታት ናብ ጎንፀ ዕቢኹም ኤርትራ ምስ ኢትዮጵያ ሓቢሩ ንምንታይ ሞጺ ዘይጭፍጨፈኩም ሓደ ወይ እውን ንምንታይ ናይ ብልጽግና ተሐዘልትን ኮይንኩም ናብ ኤርትራ ኸይድኩም ዘይፈጸምኩም ይቕጽል ናብ ሱዳን ትሕዝ በተደጋጋሚ ዝልዓል ዘሎ ናይ ሱዳን ጉዳይ ባይዘው እዚ ተቀዳማይ ሚኒስተር ኣብ ቤት ምክሪ ኢትዮጵያ እውን ኤርትራ ሱዳን ኢሉ ብዕሊ ዝፀውዕሉ ምኽንያት ንወጋዕ ዘድሊ ይመስለኒ በዝልክዕ እዚ ብዙሓት ሰባት ሓሚሞም ዘሎ ናይ ሱዳን ጉዳይ ክልዓል እንከሎ ኣብ ሱዳን ባይዘው ዝዓቆበ ትግራዋይ እዩ ዘሎ ኣብ ሱዳን ካብ መረበቱ ተደፊኡ ብብልጽግና ተጨፍጪፉ ካብ ገዝኡ ካብ ወለዱ ካብ ስድሩ ተበቲኑ ዝዓቆበ ህዝቢ ዘሎ ስለዚ ብዙሕ ሰዓት ካብ ናይ ብልጽግና መንግስቲ ናይ ሱዳን መንግስቲ ንትግራዋይ ይዓቁ ቀፂሉ እንኡ ሓፍቱ መሬቱ ገዙ ዝተመንጠለ ዓጢቁ ድማ አንጻር ህልውን ጠጠው ንዝበለ ዝከላኸል ድማ ማንም ዝፈልጦ ኣብ ገማግም ምዕራብ ትግራይ ዘሎ ሰው ኣስባል ኦኬ ከምዚ ክትሪእዎ ዝጸናሕኩም ክንፈ ዝብል ዘሎ ምናልባት ኣብ ናይ ክንፈ ዝተፈለየ ሓሳብ ምዝህለኩም ኣቦታኩም ተሃቆምጡ እንዳልኩ ከምተውን ቀፂሉ እንታይ ዝብል ብዛዕባ አርሚ ሰብዓውን ይዛረቢ አርሚ ሰብዓ ፈተማ ይኮንን ኣብ ሱዳን ተሰዲዶም ዘለው ካብ ዓዶም ስለ ዝተሰደዱ በግዴታ ስለ ዝወጽኦም ስለዚ አርሚ ሰብዓውን ክሳብ በገንዘብ አስዲዖም ናብ ኢትዮጵያ ንዑ ኢሎም ምክንያቱ ግን ዋላ ናብ ኢትዮጵያ ክመጹ ስለምንታይ ሞ ገዝኦም ተታሒዞም ከሎ ንምንታይ ኣብ ክራይ ክወድቁ እታ እንኮ መማረጽ ዘላቶም ንዓድኻ ምምላስ ድማ ናጻ ምግባር ንበዓል ሕመራ ጥራይ ይዝብል ብዙኾነ እስኪ ናብቲ ሙሉእ ቪድዮ ክወስደኩም ሕጂ እንከታተል እዚ ሰራዊት እዚ ንምፍራስ ብልጽግና ናይ ብልጽግና ባሮትን ኢሉውን ናይ ዓረብ ኤምሬትን ገንዘብ ተመዲው አይተመኮረን ዲዩ አርሚ ሰብዓያን ንዑ ክንዱዚ ክንወኩም ኢና ንገዛን ይተባሃለ እንዲዩ ገንዘብ ደልዩ ከይኮነ ነው ብፀሐይን በመከራን በሕማምን ዝሳቀ ዘሎ ምክንያቱም ቤተሰበይ ተደውሪዮም የምዝኒዩ ሕሰቦ ደቂ ምዕራብ ዘሎ አርሚ ሰብዓሲ መለስ ካም ካውና አዲስ አበባ ጽብዴ ነው ትገዛም ከተወሪሱ እንዲ በብልጽግና ትገዛም እኮ በአማጽ ተመንጥሉ ይዘሉ ስለዚህ አርሚ ሰብዓን መፍራስ ሚሊዮናት ዶላራት መዲቦ ከምትን ሶም ተገዝኡዎ ዝግዝኡ መስልዎ ለመንነቶም ንኽብረ ንህልው ነው በምስቃለሱ ከድጎም ፈትዮም አይተሳኸ እዚ ዘይተሳኸ መስኮነ ኩነታት ናይ ሰላልፋ ለውጥና መጸ መስከደ አብይ አሕመድ ናብ ትግራይ ኩናት ንምውላዕ ንንጻድቃን ብዝባረኽዎ ኣብ 2-3 መዓልቲ ቀፂሉ ኣብ ሰዓታት ናብ ኤርትራ እናውሉ ብዝኣወጅዎ ኩሉ እዝና ኢትዮጵያ ምጽኡ ናብ ምዕራብ ትግራይን ናብ ሰሜን ምዕራብን ኢሉ ድማ ገማግም ደቡብ ትግራይ ብዓፋር ብወሎን ሓይለ ሰማሪ ይመጽ ንዘውዚ እንዲን ምስኻዕ ድማ አርሚ ሰብዓ ክድምሰስ ስለ ዘለዎ ኢሉ ንትናይ ሱዳን ዓማጺ ኣብ ኢትዮጵያ ማእኸሉ ገይሩ እናሰልጠነ ባዓሉ ሰራዊቱ ደጊፉ ናብ ሱዳን ኩናት ዝኸፈተ ድማ ናይ ኢትዮጵያ መንግስቲ እዚ ድማ ብዕሊ ትገማግምት መስመር ናይ ሱዳን ቆሪጹ
ዓርሚ ሰብዓ ኢዱ ንኽህብ እቲ ብገንዘብ ክዕድጎ ዝመኮረ ሓይሊ ብኸምዚ መንገዲ ንኸፍርሶ ተንቀሳቒሱ እዩ ናይ ሱዳን ሓይሊ ድማ ነቲ ናይ ኢትዮጵያ ዝመፀ ይኹን ነቲ ዓማፂ ይኹን ኣፍሪሱ እቲ ኩናት ናብ ገማግም ቤንሻንጉልን ወለጋን ፅጊዕዎ ቅድም ክብል ቅድሚ ኣብይ ከምዚ መዋሉ ትግራዋይ ንሱዳን ይሽየጠለ ታይደ ቅድሚ መዋሉ ብዕሊ ጌታቸውን ጻድቃን ዝብልዎ ታይደ ሓዱሽ ግንባር ፈጢሮም ሓይልታት ኣኪቦም በቤንሻንጉል ገይሮም ናይ ኢትዮጵያ መንግስቲ ከፍርስዎ ይመፀለው ስርዓት መንግስቲ እንተበሪ ናይ ኢትዮጵያ መንግስቲ እንተፈሪሱ ድማ ትግራይ ጉዳይ ዝተዛረበ ኮ ጻድቃን ስለዚ ዝሕመም ዘሎ ካሊእ ግንባር ተኸፊቱና እዩ ብሱዳን ትግራዋይ እስካሕዚ ኣብ ሱዳን ኣብ ናይ ሱዳን ጉዳይ ኣትዩ ንናይ ኢትዮጵያ መንግስቲ ይኹን ንኻልኦትን ዝወቅዕሉ ምክንያት የለን ምክንያቱም ናይ ባዕሉ ገዚፍ ኣጀንዳ ኣለዎ እንተደሊ ትግራዋይ ግን ምስተሞ ኢትዮጵያ ዘለዎ ሓይልታት ተጠሚሩ የኾነን ብሱዳን ካሊእ ብኬንያ መእተው እንተሃልይዎ እንተኣተወ ትማሊ ልንጎሆ ብልፅግና ብኤርትራ ደይመፀ ካብኡ ድማ ዝድለ ዘሎ እንታይ እዩ ንምዕራብ ትግራይ ኣይኮኑ ዝዋግኡ ኣብ ምዕራብ ፅንሑና እዩ ስለዚ ብልፅግና ኣብቲ ዝደልዮ ኣብ ትግራይ ናይ ኩናት ማእኸል ጌርካ ትግራዋይ ጨፍጭፍካ ትግራዋይ ኣብሪስካ ቀፂልካ ድማ ንኤርትራ ንምእታው ዝዓለመ እዩ ስለዚ እዚ ኩነታት እዚ ተው ሱዳን ዝሓሰብዎ ነገር ኣይተሳኻዐሎም እቲ ናይ ሱዳን መንግስቲ ይኹን እቲ ናይ ሱዳን ሓይሊ ዘለዎ ዓቕሚ ተው ኤርትራ ዝሓሰብዎ ነገር ስለዘይተሳኻዐሎም ክንደይ ግዜ ፕላን ዘይገበሩ ኣብይ ኣሕመድ ባይዘወይ ንትግራይ ከኣቱ ስለዘይለለየ ዘይኮነስ እተም መሬት ዘሎ ናይ ፋኖ ምንቅስቓስ ናይ ኦላ ምንቅስቓስ ኣብ ዓፋር ዘሎ ዓማፂ ኣብ ቤንሻንጉል ዘሎ ጋምቤላ ዘሎ ናይ ትግራይ ሓይሊ ኣብዚ ዞባ ፈጢርዎ ዘሎ ምስ ኤርትራ ይኹን ምስ ሱዳን ካልኦት ዓድታት ዘሎ ጥምረት ናብ ሓደጋ ከም ዘእትዎ ስለዝፈለጠ እምበር ብናይ ጻድቃን ድሌት ድማ ኩሉ ነገር ቀደም ተወዲማ ኣሎ ስለዚ ሕዚ መድፊዕ ሒዝካ ከምፃእ ከምዘይኽእል ስለዝተረዱ ድማ ጉዞም ሒዝካ ትግራዋይ ናብ ኣደባባይ ውፃእ ይብልዎ ኣሎ اوكي خبرات تخاطلت اذا خبرنا نبز قصل فيديو قوسدكم كله خاجنا حجين كاب جيتاچو ردان صادقانن اي وطنان استليني مسغدفاي قال محتت زغبر ولو نسم انت امزول اب مغلصيوم اب قدمي بلصغنا قدمي مخادم كلتيوم زم حلفتي زبحالو 300 شح دقنستيو كمز تدفرا اب نايجون سايد غيزي غليصوم نورم حاجة أب إد بلسجنا مسود أوجين ملو بملو ناي إيرترا منجستي وين إيرترا سراويتي فتيمو أميلهم سلمن تام كم زقح جلوجين ويدن أمزولو بسكن أبتم فيديو قوس دكم نكتاتن. إسترايز فوتو النجيتات شو نسأل كان عميديا تطلعهم 76% سيتي ترفروا نامن ركن شو 300 شحت دفيران يني لمون صاركاني لو جتاچو يلي زخونه صنعنا يلو اتي زخونه برسنتج اغليو شعبي دفيرو يلو تي انتنشنوم نمنتاي كوم زولو نفطينا بلصقنا اخ بزح دفير كاخل وي يخولن عاوشت بلصقنا سر زلو the intention behind نغدو فومو تنااسه شعبي خند دفيرو فانو خند دفيرو ناي موقارشو سراويت خند دفيرو بلصقنا خند دفيرو يلو بلصقنا تنااسه جنرالات ينغرنا لا بلصقنا بروبورشنال زخونه ነገር አለው دفير يو قتيل ايو رشينينا تبهاله بعلم يوم تم مسوز نيو منسترات يوم نغيرمنا ناي شغغر فتح زبال ترانزيشنال جاستيس زبال غله حتى تنتكبرلني تناسه حدث نتم مغنياتك زي غبره منغستي فيستغايسي مغنيات يبلكاني خحزي رستبيت شيح انستي حوات كاد اديتا كتدفيرن مغنيات يبلكان ناي غبص تلع خونك خحزي وغ چلو كازولو يبلو 60% أو عنقلن percent ناي مريت تجراي حيزو قوبيتو زول حيلس مهنات يبلكان تجراي سي مهنات يبلكان ناي تجراي صاوعد نزب تجراي دابله يشكعلال يصاوتلنا زلما معنتي دحر برلمان موصو زيا تجراي ختم علق ጌታቸውን ፖስት ይረዋል መስለኒ በመጀመሪያ ያው የሚያስፈልገን ሰላም ነው ይሉ صاوعት የሰላም ጥሪ ለትግራይ ፕራይም ኦፊስ ኦፍ ዘ ፕራይም ሚኒስተር ይዚ ከሽካዕልሉ ማለት እዩ ጌታቸው ጥዕኑ ተዝሕሉ መሓሾ አነ يبل مالت يبل I don't know خمي غير خزارب كم زغل يبل انا زبزي جيتاچو طعنو يخلو زغبا نيرو جيتاچو زي كونن نيرو جيتاچو زي كونن ግን ናይ ህልኽ ከምዚ ታይዝበለና
أبيلوم عفينوم منهم كريو هم حيزوم قاريدوم بوليتيكاسي صلئي قال هلخ قاريدوم توالو حزون موت نايموت حياتهم كوينا كسبر الله دمسس الله يمزل الله كلاتهم استي حدا بحد ناخذنا رؤينا حدا بحد بزرزر كنكرينا تملكتي يا اوكي خبرات تخطاتلتي اذا خبرانا نبز قصر وصدكم كل خا ابي احمد البرلمان لما انا قريبو انتاي ايدو ناي تግራይ زلو نابنت بعل نابنت حوحات ناب አዲስ አበባ ከተኩሱ አይኩልንም زي ما ተከሲኦም ምክንያት ድማ ወላ ሸህ ግዜ ዓቅሚ ወይ ኃይል እንተሃለዎም ኣብዛ አዲስ አበባ ፎቅ ሰሪሖም ስለዘሎ ገዛውቲ ማለቲ ክንዕኡ ቆቅዑ ስለዝኾኑ ጠቅላላ ናብዚ ክቀርቡ አይኩልንም ወላ ሸህ ግዜ እንተተሓባበሩ ኤርትራን ሱዳንን ኮይኖም ፈጽሞም ክቀርቡና አይኩልንም ሚሉ እስኪ ናብትምሉ ከም ዝወለ ቪዲዮ ወስደኩም ሕጁ እንከታተል። ዓለም ጦርነቶችን በደንብ አናላይዝ ካደረግን በኋላ እንደ ሀገር ሉዓላዊ ክብራችንና ሀገራዊ ብቃታችንን የሚያናጉ ክፍተቶች ለይተን አቅም ገንብተንበታል። እዛ ያየነውን ጥንቃቄ ተምረንበታል። ክፍተት ሞልተንበታል። በዚህ ውጊያ ያገኘነው ትምህርትና የፈጠርነው አቅም በጣም ከፍተኛ ነው። በጣም ከፍተኛ ነው። ብዙ ትምህርቶች አግኝተንበታል። በዚያው ልክ ደግሞ ያስከተለው ጉዳት አለ። ሁለቱም ባላንስ አድርጎ ማየት ያስፈልጋል። ከጠላት አንጻርስ ያለው ስሌት ምንድነው? እኛ ስትራቴጂክ ኢኮኖሚ ለመጠበቅ 3 መን እንዳልነው ሁሉ ጠላት ደግሞ ሳያቅ እሱም 3 መን ይከተላል። በስሁት ስሌት አንደኛው መካድ ነው። መካድ ኢትዮጵያ ድል በሀብት ያላት አልገዛም የሚል ህዝብ ያላት ሊገዟት 2 3 4 ሞክረው ተሸንፈው የተመለሱባት ሀገር መሆኗን ኢትዮጵያ ማንበርከክ ቀላል አለመሆኑን ቢያቅም ታሪኩን ይክዳል። አንዱ መካድ ነው። ሁለተኛው መርሳት ነው። ይህ ሀገር ስትራቴጂክ ዴፕዝ አለው። ሂውማን ዲቪደንድ አለው። የወጣት ሀገር ነው። ከከፋ ራሱን ሊከላከል ይችላል። አቀማመጡም ተቋማዊ ልምምዱን ቀላል አይደለም የሚለውን መርሳት ደግሟል። ስለኛ ሲያስታውሱ ደህንነታችንን እንጂ ስለኛ ሲያስታውሱ እምቢ ባይነታችንን ማስታወስ አይፈልጉም። አንዳንዴ ማራከስ ይፈልጋል። ሶስተኛው ምኞት ነው። ምኞት ያለፈ ስልት እስረኛ የመሆን ምኞት። ትናንትና ሻዕቢያና ወያኔ ከሱዳን ጋር ተባብረው ደርግን ጥለዋል። አሁን እዛ ተባብረን እንጥላለን የሚል ምኞት። እንኳን ሻዕቢያና ወያኔና ሱዳን ሌላም ብትጨመር በኢትዮጵያ ሉዓላዊነት ቅንጣት ታክል ስጋት የለም። ቅንጣት ታክል ያን ለመከላከል የሚያስችል ብቃት እየገነባን ያለነው። ጊዜው ሲደርስ እንዳስፈላጊነቱ እንገልጻለን። እኛ ስጋት የለብንም። ሰዎች ባረጀ ባፈጀ ስልት ድሮ በሰራ ስልት አሁን ለመጠቀም መሞከር ጠቃሚ አይደለም። ምክንያቱም ያኔ ስልቱ የሰራው በሸበጥ ጮፈሬ የላስቲክ ጫማ መሄድ የፈለገ መቅመል የፈለገ መራብ የፈለገ ቢገባውም ባይገባውም ወስቶ የተከተለ ኃይል ነበረ። አሁን ግን 22 እና መገናኛ ህንፃ አስቀምጠህ እዛ በመቀመጥ አይሆንም ማለት ነው። ተቀይሯል ጊዜው። ሀብት እያፈራህ ሀብትን እያጣጣምክ ራስን ደግሞ ለመስዋዕት ማዘጋጀት አብሮ አይሄድም። እዚ ኣብዛና ኦኬ ናይ አብ አሕመድ ከምዚ ዝሰማዕኩምሁም ካብዚ ብምቕፃሉን ናብ ጎደፋይን ስተሊንን ክመልሰኩም ከለኹ ከዓ ንሰውን እንተኣምዝብሉ ዝሕፍሪ ምክንያቱ ክልተ ግዜ ምርኣይ ነዞም ሓለፍቲ ካብኡ ዝኸፍእ ነገር የለን እዮም ዝብሉ ብዝኾነ እስኪ ናብቲ ሙሉእ ቪድዮ ክወስደኩም ሕጂ ንከታተል ጠጠው ነብላ ኢና እዚኣ ሕጂ ብምንታይ ዝነግሮም ዘሎ ያው ብሓፂር ተመልከት ኣምሓርኛ እውን እስቲ ሓሰሲልና ነርና እንዲና
حديث قدم قوم لهم يوم سأنا جيرهم شرح جيرهم نقوم من نقولوا آمنهم لي آمنوا إذا تردم يتردم يوم زقاروا النيرم تقدم بناي قدم يو رسيعهم وأيهم يلولو بناي قدم خياد مالتيو بناي قدم خياد كاو حزد ما أودي سوا حاولت مجانيا فوقات هانيتهم يوم كم تناي قدم أي قط منا عن الله تحساب كم يكمل calculation كم يكمل زلو كله صار كاني مسلو جرا ترايس كله صار كاني مسلو ورك عينو ديس ودي أزول ديس مقبل ديس كله معرس صار كان نايس صار كان عينت سبنا هي هو مزلون زيادة تقالي تقرأ بمولو تقالي تقرأ بمولس أديسها فوق الله أدو تقرأ بمولس تقرأ بمولس أديسها فوق الله منجرنا فوق الله مالتيو تقرأ فوق الله مالتي أديسها هذا بو سيخون هافتحيس كا تعالى سيخون يدخلني خا كاو زوجتهم كذا دينا ولا بستدراون اللو مدسوا أنستم دقة مدسوا اللو نعاتم حزنا هوستي يكون حزومنا ونزولو من قدر صنعنا المطينا سوفا ربز زلو تبقى تجزأ أني هذا بلا تبقى تجزأ عادية حزب تبقى يجزأ أني دلو زلو تقرأ تبقى مالت أمحلا تبقى مالت أورومي مالت جال مروون تبقى ويم دبرت إن تبقى ويو زمان كان سي تبقى يعني بز نزر آتم يتبقى زلو زلو نزي آتم حزي تبقى تجزأ أخون في النيرة حزولو زلو أنت عندك ناريتي كم تكمل زلو رأيه بحثيرو أبزي شعبي كله تدربكم زلو نجار يرسع الله مثلني يشتغل لسه نشتي ريتهابل حدا مقالة سمحني هاتيلن نمالي مثلني مالت قدامي منستر إثيوبيا مشم تابوز حزر خامنا لا عديو حدا بيتسمى محدارون يمثلن طعمي خاط حزن بتساعة السكو كيقوم ملكا مسوز خام خان كوي كأنير كوي بتدرجو كو نورو نير كوي سي مسفن ود مسافنت نير بايت حيار التي ولو ود مسافنت نير ملس رلت ولد حش حافت خاو زلومي بس شعق زي خاط عقنا ماتشم وي مريت وي انسسا وي رلت ولد حش تم جمرت كلهم دق مسافنت تم جمراكو كلهم دق مسافنت ابي سحات ابو زحوتا ممهرس كعدور برهان ناي قطوا مخار ون كوينو نير سلازي الحشة مرتي بنالاشون بيت زمن نسو العلوات اللي تبهال يا نير مالك كم تخالت إثيوبياويان أو نروهم زنورة ونروح نبرخ النيرية فلذا هزوا علامة حيث تلعيل مسوعة التداليو مسوعة تقبلوا ويانا تقراي زتخاير ويانا تقراي علامات كانت تخاير ويانا تات بنالاشون وزحزي تزاروا اللقن بوزع معكان بوزع تاونتو بطريقة بعلامة نون مدنق من رأي مالك ناحظن الناس أطرون تيلنا العلسة للسامية تشح حتى دفرات ديتات تقراي انت قد دخلت سلسة من سي ولاد اللون ويبع الحدار اللون ويحاول اللون زي من قصي إثيوبيا بعلو فتصيمو 6% ريو 7% ريو 4% ريو من فتصيمو بزي قدس إذا فتصيمو من صويعو ويحسي أنا وكارا خريه 100% من قصي إثيوبيا حتى تولي أزل نمنتاي من قصي إثيوبيا هزو إثيوبيا بارلما إثيوبيا زي فولتو والقصنا طرح بمستر زغور وسعود عرب كيدكا تسمع ميخا عرب مريت كيدكا تسمع ميخا نيرترا بقلصن بزي قلصن تمداليسكا جوانان بنا نقدحا بيلكا قلبت نقطعت اتيخا تنبرخخكا روحا إثيوبيا حليفكا بمحاب نبارنت نوعانخا بمغيار إذ كله لمنان قلن إذ كله رئين زي رئين تقوره أديتا تقراين مدفاري تقراين موراري إذ كله عنوة المفتسامية وانا أسيب ترقيان محرادي قدش كلاشن من قزي هو مقتلي اوكي خبرات تخططلتي ابناي زيوم كلت غودفاين استدينين استفلي حسب مزهلكم ابوتاكم انت اقمطو انداولكو كابز بمقصالوين جينا خاب ጉዳይ ትግራይ ከይወፃና ከለና ሓደ ሓውና እንታይ እዩ ዝብለና ዘሎ يحفري زي جتا زي صادقان ززاربو ዘሎ እዩ ዝብል صادقان ኣብ መግለፂ እንታይ ዱ ንህዝቢ ትግራይ ወይ ምን ሰይ ትግራይ ለው ዋሕሊፉ ኣብቲ ሎጎ እንታይ እዩ ዝብል ዋላ ሽሕ ግዜ ታንከ ሕጅና እንተ ዘይመፀናካ ንስሓ ግን ብዘለካ ብጉራዲዮኹን ወይ ብዝኾነ በላሕቲ ነገራት ወይ ፋስ ገርካ ብጎዘሞ ብምግባር
نزوم حلفتي أساقومي زبل أبتو مغلطيو اسكي بزقنا نابتمو فيديو قوزكم حجو النكاتاتن أركان أو تقراي زلو مناسي نسراوي تقراي بقوجو منا ببتر جيرم نخقط مو صوعي تغريونيو استاذ فيديو نسمعيو حيلي مالت تانكتاتو 20 سنة حيدنا مغلكنا أبتينا مالت كي يخون يخليو حيل مالت ناي مغلا منسي تلعيلو هو الوجه ندعي الخمبال مالتيو حيل مالتنا عداق حمس منسي تلعيلو كيرو ندعي الخميلو ببترسخون بقوزمس مبرار مالتيو نابزي نوتويو نابزي نوتو ايو أنا زقر مني نايزي سبزي سلطان دخونا العليو سلطان لحد سوي ليرن أول شيء توقيا مالتي إذا ما جرش مغينيو دحر بريترا دما مكتل بريزنت غينيو زي ما كورنا غريدن جين سراويت غراي كفرس مكيرو هزك بتاتن مكيرو تسترف من اسيخ عن عوصا إلو فقود سدتن فقودو سفالي كلاتن بطينو ولا عدو لساليسخا حريسخا بلعيلك نزمكر مالتي خازقع أنصار سراويت غراي تلعلي ولا مالتي وإذا أنصار تمريحنا تغراي بطعمي زقرن السو ديسا غينو دراي لوقت هايلو ديسا كفلو نتي أوش تقراي زل من إسي حدا جاي مسا جزع مسا أعد يكف زل من إسي حوغي ولا ما تربش تحملت زي بدري حيز خاص مس براز زلو مستانك زلو مس مدفع زلو سراوي تقدم بتعمي أنا تشكاني ولا جرمن مالتي كن دخلت دك إنه كوادي أولم دم فساسي أخذنا له كان عوي ولادي ما غيرن عدك قنع المكر لا قد مساسر عمتنا الحلم وكسخع بدم مناسي بوس قاسي يقبر له مالتي ازيام يوم تام دريت لو طلبهالو ابون برمي او كل يزمرحم نيشتن ادر تهليون اباك مريح زل السوز اوكي خبرات خططت اذ خبر انا اوكي خبرات خططت انا لما عند فيديو نزرهم مسنيو تمهركم انت زناقهم من كتكون تسفنا غوركو صباح بخالي فيديو حسابنا الرحب تسسنا ينعكم لايت انترتينمنت Light Entertainment